ڪير ٿيندا هئا؟ انڙ. ڇا مسئلو ٿيو آهي؟ صوبو انڙ پوليس اهلڪار پئسا اسان کان وٺي ويا 73500 جو ايلاز منٿ ڪري وٺي ويا چيڪ ڏئي ڪوڙو. منهنجا ٻار بيمار آهن. صوبي انڙ مانکي چيو پوليس اهلڪار ته مانکي ڏي 73500. ٻانهن ٻڌائين پيرن تي ڪريو پيو آهي. مان رپيو رپيو ڪري گڏايو هيم، ڏنامانس ساڻ پوچو ڪري مان ڏنامانس ته هاڻي انهي جو نمبر هڻو ٿا، نمبر ئي بند اٿس، مانکي وٺائي ڏيو پئسا. اڇا توهان عدلپور ٿاڻي تي اڳ چڱي مٺي کي دانهن ڏني آهي؟ ويا هئاسي ٿاڻي تي، ڪو اسان جي مدد نٿو ڪري. هاڻي جيڪو توهان کي چيڪ ڏنو آهي اهو چيڪ توهان وٽ آهي؟ چيڪ آهي، ڪوڙو آهي. گهڻا پئسا ڏني وئي؟ 73500. هاڻي توهان جو ڇا مطالبو آهي؟ اسان کي پئسا ملن.